በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ክብርን ምስጋናን እግዚአብሔር አምላክና ይኹን። እንኳዕና ብዝኽቡር በዓል ትንሣኤ አብጽሐና። እግዚአብሔር ብርግጽ ክርስቶስ ተንሥአ ሙታን ንብሎ ብርግጽ እግዚአብሔር አምላክና ንሞት ስዒሩ ተንሥኡ። ነዚ ንሞት ዝሰዓረ እግዚአብሔር አምላክና ከነመስግኖ እቲ ንሱ ዝብለና ክንፍጽም ከዓ ፈቃዲ እሞ ንኹልኻትኩም ነዚ ቴሌቪዥን ተዋህዶ ዝመሓላለፍ መልእኽቲ ትከታተሉ ኣቦታት ኣሕዋት ንምንታይ ክርስቶስ ተንሥኡ ንምንታይ ኣገዳሲ ኮይኑ ትንሣኤ ክርስቶስ ንዝብል በዘን ዘለዋና ግዜ ክንርኢ እግዚአብሔር ስለ ዝረድኣና ንኣምላኽ ክብርን ምስጋናን ይኹኖ። ንምንታይ ክርስቶስ ምትንሳእ ኣድልይዎ? እቲ ቀዳማይ ንክርስቶስ ምትንሳእ ዘድለዮ ንሱ ብርሃን ሰብ ስለ ዝኾነ ህይወት ኣብኡ ነበረት፣ እታ ህይወት ከዓ ብርሃን ሰብ ነበረት ስለ ዝተባሃለ ብርሃን ስለ ዝኾነ ክርስቶስ ግድን ምትንሳእ ኣድልይዎ። ከምቲ ዮሃንስ 11:25 እውን ዝብለና ኢየሱስ ከዓ ትንሣኤን ህይወትን ኣነ እየ ኢሉ። ስለዚ ንክርስቶስ ምትንሳእ ዘድለዮ ህይወት ስለ ዝኾነ እቲ ህይወት ከዓ ብርግጽ መንገዲ ስለ ዝኾነ መንገድን ሓቅን ህይወትን ኣነ እየ ብዘይ በኣይ ከዓ ናብ ኣቦ ሓደ እኳ ዝመጽእ የለን ከም ዝበለፍቲ 14:6 ዮሃንስ ንሱ መንገዲ ስለ ዝኾነ ንሱ ሓቂ ስለ ዝኾነ እቲ ቀዳማይ እቲ ዳሕራይ እቲ ህያው ዝኾነ እቲ ሞይቱ ንዝነበረ እቲ ንዘለዓለን ከዓ ህያው ዝኾነ መፍትሕ መርሖ ሞት ሲኦል ከዓ ኣለኒ ዝበለ ኣብ ራእይ 1:18 ምትስኡ ናይ ግድን ንዑ እዮም ከኣቶም መላእኽቲ ንምንታይ ነቲ ህያው ኣብ ማእከል ሙታት ትደልዮ ኣለኸን? ምክንያቱ ክርስቶስ ዝተንሰአ እዩ። ነቲ ህያው ኣብቲ ሙታት ዘለዎ ክትረኽብኦ ይትኽእልን ኢኽን ዝተባሃለ እዚ ትንሣኤ እዚ ክንሓስቦ ዝግብኣና እዚ እዩ። እቲ ካልኣይ ክንሓስቦ ዝግብኣና ትንሣኤ ክርስቶስ ኣድላይ ዝኾነሉ ምክንያት ሓደ ምክንያት እዚ እዩ። ንርእሱ ተንሥኡ ንብዙሓት ካብ ሞት ስለ ዘተንስአ ከምቲ ንብዙሓት ኣብ ወንጌል ንሪኦ ኢድ እታ ቆልዓ ሒዙ ከዓ ጣቢታ ተንሲ ከም ዝበለ እታ ጓል ከዓ ብኡ ብድድ ከም ዝበለት ናይ ግድን ክርስቶስ ምትንሳእ የድልዮ። ነቲ ሓደ ወዳ ዝነበረ ኣብ ወንጌል እንረኽቦ ነቲ ቃሬዛ ደው ኣቢሉ ኣታ ጎበዝ ተንስእ ዝበለ እሞ ዝተንስአ ክርስቶስ ናይ ግድን ሙታስ ተንስአ ንርእሱ ክትንስእ ነይርዎ። ከምቲ ወንጌል ዮሃንስ 11:43 ክሳብ 44 ዝብለና ንኣልዓዛር ከዓ ፀወዖ ውፃእ ኢሉ ብዓብይ ድምፂ ጨደረ። እቲ ሙት ብግንዙ እጋሩ ብእስሩ ገፁ ብመዓረምያ ተጎንጉኑ ከዓ ወፀ። ኢየሱስ ድማ ፍትሕዎ ይኺድ በለ ኢሉ። ስለዚ እዚ ዝገበረ ኣምላኽ ክትንስእ ናይ ግድን ከምቲ ጎይታ ባዕሉ ዝበሎ ኣብቲ 5 ምዕራፍ ወንጌል ዮሃንስ 21 ኣቦ ንሙታት ከም ዘተንስእ ህያዋን ከም ዝገብሮም ወዲ ከዓ ከምኡ ነቲ ዝደለዮ ህያዋን ይገብሮም ዝተባሃለ ምትንሳእ ክርስቶስ ምክንያት እዚ እዩ። እቲ ሳልሳይ ምክንያት ንክርስቶስ ምትንሳእ ዘድለዮ ምክንያት ትንቢት ስለ ዝነበረ እቲ ትንቢት ክፍጸም ስለ ዘለዎ ከምቲ ማቴዎስ 16:21 ሽዑን ደቂ መዛሙርቱ ናብ ኢየሩሳሌም ንድይብ ኣለና ብዓበይቲ ሊቃውንቲ ካህናት ጸሓፍቲ
بزح حسرة مكرا كتسقب كقتل بسالسيت معلت خا كتنسق كم زقبؤو كقلت اللهم جمرة لذي كريستوس متنسقو نت تباهيلو زنبرة بيت كفتسم سلازلو ناي بحكي أب ماتيوس 10 شوعت فقد عسران كلتن عسران سلسن تايبل أب قليلا خمالالس كله يسوس ود سب أب إيد سب كتحازي كقتلوه بسالسيت معلتي كتنسيو كأبلو እቲ ክትንስኢ ኢሉ ዝተነበየ እቲ ትንቢት እቲ ሓቂ ምዃኑ ክግለጽ ስለ ዘለዎ ብርግጽ ክትንስእ ኣገዳሲ ኾነ ምኽንያቱ ኣብቲ ሉቃስ 9 እንታይ ዝብል ወደ 31 ሳብ 30 ብግርማ ተገለጸ ብዛዕባኡ ኣብ ኢየሩሳሌም ብዛዕባ እቲ ኣብ ኢየሩሳሌም ክፍጸም ዘሎ ምውጽኡ ድማ ይዛራረቡ ነበሩ ጴጥሮስ ምስኡ ዘለዉ ግና ደቃስ ከቢድዎም ነበረ ምስተባራበሩ ከዓ كلتا سب مسؤ دو زبالو رأي كونه أخلتي أنك أخفل يخلو بيتروس يسوس ممر أبزي كنا برد صبغي سلسة راس كنسر رحت حدا نعخا حدا موسى حدا إلياس زبالو إذا تنبيت زي كفت سم ناي جدا سنادنا بره قويتا انتايلو اتمال أخمالي سنتنا نستبلن نسخات كنسي نتستسغلي يسوس تدلي على كم زلخن فلت اللهم أي تفرح كم زبلن تنسي ما أبزي يلن نتقويتات نبي وزلو سفرة نعنى رأيها بلن تنسيو أبزي يلن بحق كريستوس تنسيو مخنياتو تمونجل لقاس 4 انتهي زبل نسو دما إذا مسخاتكم كله أبحق موسين نبيات مزمورات بزعبو تتصحفه كله كفتسام يقبع يلو زناغركم قال زناغركم قاليو بولم شعونة صحفات كستوعلون أمرهم كفدلهم كريستوس حاسرا مكراخ تصقب بسالسيت معلتي كاموتات كتنسيو زبل صحف كم بحق كريستوس كتنسي يقبعيو مغنياتو نت نبي يوناس بتمرت زبالون تزي كوينس كال أي وهابني نبي يوناس أكبد عسى 3 معلت 3 ليت 5 جبرة ودسب عوشت مدرس 3 معلت 3 ليت كجبري لو ماتيوس 10 تخلت زنبرة فقد 3 أزين هيقد ترى عي مخنيات كريستوس كتنس مخنيات زخونة نسو ناي سلطان قويتا سلزخونة نسوب لعلو كله سلطان سلازلوه خمتي أوانجيل يوحنس بعلو معرف 10 شعتن 10 شمنتن أنا نفسي بجاخ حلف مليسون كوس داي سلازي أبو يفكرني بعلي بجاز حلف مبرك عبايس وسدا اللون بجاخ حلف سلطان لني مليس خوسدا سلطان لن نزت إزاسك كابو بوي يتقبل كوز بولو إذا سلطان زي كفتسم سلازي خونهيو سلازي نزت تنسأك نحسب كلنا كريستوس نمنتاي تنسيو متنسؤو مخنيات نمتنسؤو عدلاينت مخنيات اتي زتبهالي أب حمشاي نتبخنري أخولنا اتي قزياوي زنبرة موت مأنتي فتسيمو مال اختو خم حلالف أب رومي 6:23 عصب حاتيات موتي وهبت سقى أملاخ قنا بكريستوس يسوس قويتا نايزل عالم هيوتي حجقنا كاب حاتيات حراس لزوت أكم نأملاخ سلستقزاكم فريخم نقدسنا خوين الله أمود داتوخا نايزل عالم هيوتي سلز نايزل عالم هيوت كن ركب تخوينا قويتا ناي قدن كتسنيرو اتبكريستوس يسوس ركب بجا محلاف بقومو بتسقى يصدقو نوخ أنا تقدم بتعكس أملاخ استجبره حتى حلف سلزا حدقو أملاخ تصدقو ما أنت خارسي بإمنة بدمو متعرق غيرو أقومي بلافترومي 3:24 مالتي سلازي نزي تنسى أزي بحاجوس كنت أمبلغ لنا نزي أكل خرنعات عالم كونكم تكاتاتلو أبوتات أديتات حواس كريستوس دما ناب أملاخ ما أنت قربنا يلو نسو تصادق سلاتهم عمستي حنسا سلحاتيات موتة بسقا موتة بمنفس قنا هي وكونه
بوخيدو ما نتو ما بيت ما أسرتي زنبرو منافستي سبخ الله تبعيلو قال እግዚአብሔር ينقرنا تاني مدة تقل السيدة أب إفيسون 4 فقدي 9 إذا دايبة زبلقنا نعمق كفل مدرون وردا انت زي كوينوس انتاي مالتيو اتزوردا كله ما انت كمل لعلو كله سماياتيو إذا دايبة تبعيلو ما إذا خديب زنبرو كريستوس ما انت خاتكم من سلاز دايبة ما انت خاتكم من سلاز تنسى كريستوس قدن كتنسى زقدده مخنيات نزيز مليمو بعلنا يبارخ تنسأنا كم تنسأ كريستوس كهنلنا እግዚአብሔር ሰናይ ፈቃዱ ይኹን ንሰማዕናዮ ኣብ ልብና 30 ሳሚ ትክፈሪ ይርዳአና ንኣብን ንወልድን ንመንፈስ ቅዱስን ምስጋና ይኹን ሎምን ኩሉ ሻዕን ዘለዓለም ዓለም ብርግጽ ክርስቶስ ተንስዩ አሜን